criminaliser et favoriser la mort du médecin, de l'opposant, de défenseur des libertés et des droits de l'homme, frère d'Ibn Mzab. Aujourd'hui, comme s'il fait du système, ils l'ont envoyé à Tizi Ouzou pour encore commettre un autre forfait. Mais la politique du bâton et de la carotte ne peut plus marcher avec le peuple algérien. Nous avons 1 million dans chaque wilaya et nous avons 7 millions au niveau de la capitale. C'est-à-dire que si vous faites l'addition, nous sommes la majorité de la population algérienne. Et de facto, nous venons de donner le coup de grâce à ce système, à ce régime moribond, à cette mascarade électorale. Il n'y aura pas de vote de gauche, il n'y aura pas d'élection, et il n'y aura pas la continuation, encore moins la survie de l'oligarchie des 25 000 familles qui gouvernent la quasi-majorité du peuple algérien. Regardez le peuple algérien, regardez le peuple algérien. Voici l'avenir du peuple algérien. Nous allons nous réapproprier l'Algérie, son histoire, les richesses. Nous allons tout simplement retrouver la souveraineté nationale pour que les enfants de demain puissent retrouver leur place. Nous allons retrouver notre dignité et notre honneur. Vous, les gens du pouvoir, vous êtes comme la poussière et nous, l'insurrection populaire, nous sommes comme le Karcher. Vive Ben Ramadan, vive le congrès de la Soumane, vive la démocratie et vive le peuple algérien. Vous pouvez être fiers de nous. Il n'y a pas que ça. C'est l'anniversaire aussi de l'assassinat d'Amzal Kamel. Voici le régime quand il dit que nous sommes pour la démocratie. Qui a tué Amzal? Même si c'était des islamistes. Qui a autorisé le crime? Pourquoi le crime d'Amzal est resté impuni jusqu'aujourd'hui? Pourquoi les victimes de 80? Pourquoi les 120 martyrs? 80. Pourquoi il y a... Il a été battu. Avril 80. أحكو شكير من 1980. محسن وقع. من 1980. محسن وقع. أحكو شكير راك من 1980. كي سيدي كي يقجع لي اساسي طفل كيلي اون 80. اما اون 80 كيلي سعد عقل 40 سنه ياكي. بما دروح راكي تسمى كتايا رنا 18 سنه وكلوا الناس الله يرحمه. برواقيه 18 سنه 18 سنه وكلوا الناس. الخدمه قال هذه وكيل رمضان 30 40 ميل سبيكتاتور من كفا قالا. لكن بحث انت تعجبني الحال ما يكون مايل هو قالا لكن استبع لامار تدري في ضعف تويتي وما راح ندوروا كل غد ندوروا كي سنيزيوزو هكا المولود الدوله المولود اش ديال المولود مقرا في طبقه كاين ما كمالش ولا كاين تسمح ثاني دلو الناس خاطر التجارب هذاك بحث الحل اللي حق لو الناس يقارك ام يركزنا بدولاوين نعم ذيك التدرين ولا ذيك اللاصه اذ السنه غدا كي فازار صار اجو نيني وكيل هذا السينما يا عندك كاين عندك كاين هي وكيل كيما مصطفى باشا هذا احسن فاك بس مصطفى باشا يا سيدي ونسينا مصطفى باشا وكيل احسن لونسيان ايكيب لونسيان ايكيب ساكي ولا دوكا ساكي واقي ندق احسن يبدا اولا في مصطفى نوال مصطفى اشادنا ام نورنسن كيغلي ايني في تسحبسن ايني في طورتورين عندك نسنك سنه ولا كيغلي الحمد لله يبض دواس انا لا تدن قرايناني لا نهض رايناني مازال طماذي هنوايض النظام ديالك كاسكرينا مازال طماذي مرتكي مازال اسكوا ورنغلي يرى ونفتيري واكوس افوس ذك فوس سليمان اكشينا مش ذاك شحال كاين شادين راسك كوني لا الناس كوني صافي الثوره 22
فيفري مارس. ود مارس موا كانت تفرو اوه والله لا انت هدس لا سي بليزير سي كاين عيني كارزن كاين بون اشتاق الغاشير باقول تشوراناطيت اللي هو كاين لنا نساو هذا شو سني لاقل صافي مازال الحجري كني تمول سي بون دي القامه نشوريت ترى فو باسي à autre chose. Je suis Souhamel. Personne ne se pose la question de Matoub parce que c'était l'ami proche de Matoub. غنس ديم طون دشاتي نظام. parce que غنس ديم طون بحسن مي تحكي غا. لا وين لاني يدس اللي تاس هذه الدود الجراس نديرو هذه الدود يدس ما يصاير لي يدس ما يهزن لي يدس ما يسوى القهوه لي يدس ما ذوك خامي تخمم في الناس وين تاس الجتان كارد كور سي توجور هكاكيا باقي لا عقلي سيروح ولا كنيا يفيس حبيبي فاش تلاقي دا حسن ارثورا مازالت يتعاسى هاتفازك ارثورا مازالت يتعاسى وي سي ايموفون انكور ان كرون اونور هي اللي كنت قاعد نميل دا حسن باسكو عاوز اركاز مقارن عاوز اركاز Merci Véron, tu fais de ton mieux. Hein. ميرسي بوكو La fidélité unique depuis le début jusqu'à présent, tu es toujours là. Tu me regardes souvent qui veut, toujours le live, toujours. تتبع انت كيف تكون برافو. إني دمسي لا يكمين إني دمسي. ماشي وراك دنيا خدمة يونس فرو وتصوت هاتي داوير كنيتي تكوماسير ناس اسمها كني دارومي نكسستي دم بلا سلاح نقود على مامي تري على الخيط وبراني كرا وكودي الملاح ثورة زيك ني اسمها كني دارومي سلي شهر سلي البارود كلشي مجوهد مساكين ستنتي بالصلين تي حافيين ديال الخلاف كشنا سي روميين يستخدمن كلشي كل تاويل ساعة يدي قرانا هادي شكرنا كيا ياتي العسيسنا كيا ياتي كرشيونا كيا دادن كيف يا اخي انا بعيد ما دي غالني خداعا نوثني خرنسني غال اللامان نكاس نسميه غي غالني خداعا واقينا ينغام خران دي فرنسا الجراني 7 سنين واقين بلا منات واش ماما اسمي ديوسا يقولوا واحد استعلا من الجزائر ميت بدات لنا انا يتحمد ايناس بن بلا زويرتك بن حموش ما عمر كستت يدين لا سوليداريتي دو بوبل ذا شو تولى لا سوليداريتي اش تقول الغاشير من اللوكال الجناس تلاوين يحداين ذي الهبه يدورا كارتا ثروات كدفل ذي الهبه وتخص مرا حضرت تقعد مقايد صالح مدينه الجزائر تنسى ورتنو زرت راهن الجزائر نشوهد اش دير في مزيغ اش دير الساكن في مزيغ اش دير في مزيغ مزيغ ناس ساعات كذا مزيغ طلعت لا وغيزمر يونس مزيغ نحرج نفهم ندي حرشاوي نكرد قدرارة حرشاوي نكرد قدرارة حرشاوي une photo s'il vous plaît une photo s'il vous plaît هذاك يا ارفع عقل كلها كدار ماضي photo s'il vous plaît en tous les cas bravo Merci.